Alors on va, Inch'Allah, parler des deux matchs lijaïn, deux matchs amicaux. Les deux derniers matchs, قبل la CAN, اللي غتكون في الدار Inch'Allah. Les derniers, on va dire, essais ou les derniers réglages avant la compétition. Donc on va vous donner la liste qui sera de 27 joueurs pour ce stage. Les blessés, déjà Dima, باش نحيدوا الشك على اللعابة. عندنا bien sûr le capitaine Achraf Hakimi, أسامة العزوزي ديال أوكسير, عندنا الوهدي ديال Genk, عندنا أبو قلال السندي et Bilal Nadir qui a eu un malencontreux évanouissement sur le terrain. Pour moi, il n'est pas apte. Donc on commence par la liste. C'est parti. Alors dans les buts, on a Mounir Al-Khajoui ديال Berken, Yassine Bouno ديال Hilal Saoudi, Mehdi El-Kharar ديال Raja Casablanca. Les défenseurs, Nosser Mazraoui Manchester United, Mohamed Chibi ديال Pyramide, Anna Joël Yamik ديال Nejma Saoudi, Adam Massina du Torino, Naïf Agar de l'Olympique de Marseille, Ghanem Seiss del Sad Qatari, Anas Salahaddin du PSV Eindhoven et Youssef Belamri ديال Raja. Les milieux de terrain, Azzin Ounahi Girona, Espagne, Bilal Khannous de Stuttgart en Allemagne, Nail Anaoui de l'AS Roma, Italie, Sofiane Amrabat du Betis de Séville, Oussama Targalin de Feyenoord de Rotterdam, Folanda, Ismail Sebari, PSV Eindhoven, Folanda, et Elias Bensrer du Bayer Leverkusen. Les attaquants, Brahim Diaz, Real de Madrid, Ilyas Akhoumash du Villarreal, Sofiane Rahimi L'Ain, Emirati, Youssef Nassiri, Fenerbahçe, Hamza Gamen du LOSC, Ayoub El-Kahbi, Olympiakos, Abdel Samad Zelzouli, Betis de Séville, Shamseddine Talbi, Sunderland et Sofiane Diop, d'El l'OGC Nice. Donc voilà la liste pour ce stage. Le match où Mohamed Farrish يعرف la blessure ديال أشرف. أي واحد كيعرف l'importance اللي عنده إما في التيران إما برا ديال التيران. C'est notre capitaine. C'est le joueur بحال اللي كنقول قبل ما ندير أي ليست الأول اللي كنديرو هو أشرف. و فوالا سي بليسيور مالوروز في واحد التوقيت اللي صعيب قبل لا كان. من الحق كنامن ديما ملي ولا كاين واحد اللاعب اللي يقدر يرجع بلو فيت كو لي زوتر واللي يقدر يدير اي حاجه باش يكون في هاد لا كوب دافريك هو اشرف حكيمي. غنكونوا معاه. اون ان ستاف ميديكال كي un des meilleurs au monde. عندهم في باريس سان جيرمان تاهما une cellule médicale qui est extraordinaire. Donc voilà, on est ensemble بحال اللي قلنا. On a une bonne relation مع الباريس سان جيرمان. كنتبعوا الدوسي ديال اشرف. نوت ميدسان سفر البارح. On va faire le meilleur protocole qui peut être mis en place باش اشرف يرجعنا في هاد لا كوب دافريك ويرجعنا à 100%. هادشي اللي كنامنوا. maintenant اللي يقدر يقول لك اليوم غيلعب الماتش الاول ولا ما غاديش يكون ولا غيكون. Voilà, moi dans ma communication ديما على اللاعب. Aujourd'hui on fera tout pour qu'il soit au premier match à 100% contre les Comores. Ou là ما كانش, en tout cas il sera avec nous quoi qu'il arrive. Voilà, c'est le joueur le plus important pour moi, que ce soit dans le vestiaire ou sur le terrain. Et اللي كنبغي هو اشرف يكون معنا et on va tout faire باش يكون معنا ان شاء الله. اللي واخا كيقولوا عندنا الكالندري قبل بالحق لا ديناميك لي تيراج او سور لي باراج باغ اكزومبل عندك اربعه فراقي اللي on peut dire qui sont très fortes en Afrique. Il y a le Cameroun, Nigeria ou la République démocratique du Congo اللي هما اللي غيلعبوا دي باراج هنا في الرباط داير. دونك بعدا ما كناش عارفين شكون اللي غيكونوا دوزيام في لي جروب اللي غيديروا ديك لي باراج. دونك هادي سيتي اون دوني كون بوفي با كونترولي. من بعد كاين فراقي اللي ديجا لعبنا ضدهم في لافريك. نقدر نهضر على لا كوت ديفوار على توانسه على بزاف فراقي. من بعد كون tu regardes le calendrier والناس اللي ما باغينش يلعبوا ولا باغيين يلعبوا ضدك واللي باغي يلعب عنده ولا ما باغيش يلعب عندك, les options elles deviennent plus difficiles à faire. الصراحه درنا كلشي باش نلعبوا ضد الارجنتين. كانت لوبسيون الاولى هي الارجنتين ومن بعد اون ايكيب افريكان. في الاخر يمكن كتبنا الله نلعبوا دو ايكيب افريكان علاش الخبز ديالنا سورتو ان سو مومون سي لي ايكيب افريكان. سي دو ايكيب اللي واخا يقدروا يقولوا لي بغا وسي دو ايكيب qui sont qualifiées à la Coupe d'Afrique. Donc à partir du moment où tu es qualifié pour la Coupe d'Afrique, il faut un minimum de respect. ما ننساوش حنا واحد الوقت كنا كنتقاتلوا باش نأهلوا الكوب d'Afrique. Donc on a deux équipes qui sont qualifiées pour la Coupe d'Afrique. مع هاد les deux matchs inchallah غتحسب في les 3 ans اللي كنت on aura joué 12 équipes 23 اللي غيلعبوا في هاد la compétition. Ça veut dire pratiquement
50% des équipes. Donc Kebelni, c'était un bon choix. C'est des équipes qui غنلعبوا ضدهم في la Coupe d'Afrique يمكن. Donc c'est un bon choix بالنسبة لي. Après Tanja, افتتاح ديال التيران. Je pense que c'est un des plus beaux stades aussi d'Afrique avec celui de Rabat. Donc voilà, ça va être une fête Inch'Allah. حنا خصنا نكونوا في مستوى باش نفرحوا الجمهور ديال طنجة اللي ديما كبير. واحد اون ريجيون اللي انا كبرت تما، اون ريجيون ديال الكره. فوالا سا فيت ان فري سبيكتاكل، يجيو يشجعونا واللي كيفهم في الكره. دونك فوالا شي تري زورو نجيو لطنجة ان شاء الله. كنا كنتسناو من علينا دابا 5 شهور. دونك فوالا نتمناو له التوفيق ان شاء الله. اللي بغينا ديما بغينا نشوفوا حكيم كبير وحكيم في التيران ومزيانه سورتو حتى على البطوله. والوداد جابت واحد اللاعب اللي ان دي ميور يمكن في ليستوار ديال النخيل الوطني دون توكا في ليكيب ناسيونال. دونك سي مانيفيك. كنشوفوا الرجعه ديال نوردين امرابات، عبد الحميد، كان بامو يمكن، كان بوطايب. دونك فوالا بوكو دونسيان اللي غيجيو يلعبوا في البطوله. مزيان يحطوا ليكسبيريونس ديالهم اللعابه ويفرجوا الجمهور ديالنا. دونك فوالا نتمناو دابا حكيم يلعب ويرجع في المستوى ديالو بحال اي مغربي يبغي له. نتمنى له التوفيق ان شاء الله. هادشي اللي نقدر نقول. الثانيه شنو؟ لا على لا بليسيور داشراف، بحال اللي قلت اشراف سي ان جوار كي ايرامبلاسابل، بغينا ولا ما بغيناش. دابا ما نقدروش حنا نقولوا كنا دابا ملي كنت كنشوف ان بو ميدياتيكمون شنو درنا باش يدي البالون دور ديال العالم، دونك احسن لاعب في العالم. Donc à un moment donné, pour nous les Marocains, c'est le meilleur joueur du monde. Ashraf, ça va être difficile, mais ce n'est pas une raison pour se cacher ou pour douter. L'Imzien, il y a les 14 derniers matchs, ou les 16 derniers matchs, il y a 4 matchs sans Ashraf. Donc tu as dit qu'on est dans la récupération dialogue, l'opportunité de chauffer Drey, chauffer Mazraoui, juge matchet bla Ashraf, chauffer Louhedi ou Chibi. Voilà, c'est les options اللي عندنا. كاين حتى الهلالي اللي واخا ما كانش في الجروب، mais tout peut se passer dans un mois. Voilà, كاين des certitudes، كاين des incertitudes. حنا كنطلبوا من اللي غيشد البلاصه. bon logiquement ما غاديش نكذبوا، هو نصير. النصير c'est un joueur qui moi j'ai toujours mis à un niveau du même acabit ديال Ashraf. Voilà, c'est un très grand joueur. Maintenant c'est à lui justement يعاوننا ويبين لنا ملي البلاصه حتى هو يقدر يشدها ويلعب في لو ميم نيفو اللي كيلعب في مانشستر وكاين اللي كان كيلعب في المغرب. حق جي اوكان دوت نوصير سي سان سولدا. لو سول دوت اللي عندنا ديما وما نكذبوش هي في لي بليسيور ديال نوصير. نتمناو له حتى هو يكون في المستوى ديالو ويقدر يلعبنا لي ماتش بعدا ديال نوفمبر ومن بعد غنشوفوا بالحق يمكن هذا المشكل كامل يقدر يتفا بالرجعه ديال اشرف مع الكومور. دونك اون دي. كان هذا الإخوان هو فيديو ديال التشكيلة أو لا المجموعة اللي نادى عليها المدرب الوطني وليد الركراكي لخوض المقابلتين حبيتين إن شاء الله خلال نهاية هذا الشهر هذا. نتمنى عودة حكيم زياش إلى الميادين وإلى المركب أو إلى المنتخب الوطني المغربي إن شاء الله، اللي ممكن يعطي الإضافة في نهائية كأس إفريقيا. وأكيد كنتمنى العودة السريعة لحكيم لأشرف حكيمي إن شاء الله بعد الإصابة اللي تصابها في المقابلة ديال باريس سان جيرمان وبايرن ميونخ.